منهنجي ماتا جيجل توتي پنهنجو سيس نمايان ماهو مٽي ماٿي لايان ماهو مٽي ماٿي لايان مان. جيجيء جيجل جيجيء جيجل توکان ڪيئن لوايان ماهو مٽي ماٿي لايان ماهو مٽي ماٿي لايان مان. ڪينجهر کان ڪا رونجهر تائين، ڪينجهر کان ڪا رونجهر تائين، توکي چشمن چايان مان هو، مٽي ماٿي لايان مان هو، مٽي ماٿي لايان مان. تنهنجي مٽي. تنهنجي مٽيء منجهه ملان جي، آئون امرتان ڀانيان مان هو، مٽي ماٿي لايان مان، مٽي ماٿي لايان مان. گيت به مون وٽ تنهنجا او ماتا، گيت به مون وٽ تنهنجا او ماتا، بيت به تنهنجا ڀانيان مان هو، مٽي ماٿي لايان مان هو، مٽي ماٿي لايان مان. سارا سڏ پڙاڏا تنهنجا، سارا سڏ پڙاڏا تنهنجا، وائيء ۾ ور لايان مان هو، مٽي ماٿي لايان مان، مٽي ماٿي لايان مان. ڪال ملير مان مهڪ اٿي جي، ڪال سن مان مهڪ اٿي جي، نگر نگر ڦهلايان مان هو، مٽي ماٿي لايان مان، مٽي ماٿي لايان مان. سنڌو ديش جي ڌرتي توتي، منهنجي ماتا جيجل توتي، پنهنجو سيس نوايان مان هو، مٽي ماٿي لايان مان، مٽي ماٿي لايان مان، مٽي ماٿي لايان مان. سائين جي جنم ڏينهن جون لک لک واڌايون هجن. محسوس نٿا ڪيو ته ڇو ڪيو؟ توهان تي معيار ئي ڪانهي. تنهن ڪري پهرين پهرين شيء آهي ته شيون هڪڙي ئي ڌڪ ۾، ڇاڪاڻ جو جيڪي ڏاڪڻ چڙهڻي آهي ته پهرين پهرين ڏاڪي تي پير رکڻو پوندو. فنڊامينٽل، موسٽ فنڊامينٽل شيء آهي ته هتي جاڳرتا پيدا ڪيو، سنڌ سان لاڳاپو پيدا ڪيو. رڳو اها ڳالهه سمجهن ماڻهو، مثال طور ماڻهو دنيا ۾ ڪٿي بيٺو هجي، ڪمن ڪارين سان ماڻهو دنيا ۾ مثال طور انگلينڊ ويٺا هوندا، آمريڪا ويٺا هوندا، ڪئناڊا، آسٽريليا، دنيا ۾ هانگ ڪانگ ويٺا هوندا، پر اهي محسوس ڪن ته سنڌ اسان جو تاريخي وطن آهي، ابن ڏاڏن جو، ڏاڏن جو. ان ۾ الاهي مسئلا آهن. مثال طور الاهي مسئلن ٿيندو ته بابا مذهبي تفاوت هو ڪيئن ان کي ريلياسٽي کي استعمال ڪري سڀ شيون آهن پر ان سڀني شين تي پاڻ ڊسڪس به ڪري سگهون ٿا ڇاڪاڻ I do not want to go indefinitely. ظاهر آهي توهان کي سوال به هوندا ۽ آئون ضرور پر فنڊامينٽلي ان کي پنهنجو پنهنجو پنهنجي ڌرتيء کي سمجهو ته هي اسان جي ابن ڏاڏن پر ڏاڏن جي ڌرتي آهي اها اهڙي ڌرتي آهي جنهن کي فخر ڪري سگهجي ٿو ۽ ان سان لاڳاپو پيدا ڪرڻ ان جي خبر چار وٺڻ ڇا پيو ٿئي ڇا وهي واپري ٿو ۽ ڇا ڪري سگهجي ٿو اهو پاڻ ۾ توهين طئي ڪيو. آئون you cannot force them externally توهان تان ٻڌايو ته هڪ پاڻ تمام وڏا دانا آئون پاڻ آيو آهيان ان ڪري ته آئون توهان کان سکي سگهان ۽ پر ان ڳالهه جي شروعات ڪري سگهجي ٿي ۽ ڪري سگهجي ٿو ۽ ڪرڻ کپي ۽ اهو توهان جي هزارن سالن جي ۽ توهان جي سون جيڪي جنريشنس آهن ان جو توهان تي فرض آهي ۽ ان جو توهان تي قرض آهي پوء اهو توهان تي ڇڏيل آهي ته توهان اهو قرض لاهيو ٿا يا نٿا لاهيو ۽ سسٽميٽ ٺاهيو ته ريگيولرلي پاڻ ۾ ويو. هي جو پوڙهو جهور، هي جو پوڙهو جهور، وڙهندي ٿيو ويڙهه ۾، سڄي عمر انهي لڙائي ڪئي آهي. جيئن چئي، هي جو پوڙهو جهور، وڙهندي ٿيو ويڙهه ۾. اڃا ڏمري ڏاڍ تي، اڃا ڏمري ڏاڍ تي، آڻ نه مڃي مور. سوچي ڏسي ڏور، آرڻ ايندڙ ڏينهڙا. آرڻ معنيٰ گرم جيڪي ڏينهن تپش جو جيڪي اچڻا آهن، ڏکيا ڏينهن اچڻا آهن، انهن جي لاء ڏسي ٿو پيو. هاڻي جي ايم سيد جيڪو هو، ان جو اسان جون ٻه شخصيتون ٿي سگهيون پنهنجو سنڌ ۾، هڪڙو اشوڪ ڪيولراماڻي جيڪو جي ايم سيد جو به استاد هو، شيخ اياز جو به استاد هو، ٻيو ڪامريڊ سوڀو گيانچنداڻي جيڪو شيخ اياز جو به استاد هو ۽ هن جو ساٿي به هيو. جي ايم سيد استاد نه هو. هاڻي سوال اهو آهي ته اسان کي ڪرڻو ڇا آهي؟ اسان ته گڏ ٿيا آهيون پاڻ ۾، اسان جي روپ ريکا ڇا ٿيڻ گهرجي، اسان کي ڇا ڪرڻو آهي اڳتي، انهي ڳالهه ۾ اسان کي ڪليئر ٿيڻو آهي. هاڻي ڪليئر ٿيڻ لاء شيخ اياز ٻه چار بيت پنهنجا چئي ويو آهي، جيڪي مان توهان کي ٻڌائيندم، جيڪي هو ٻڌائي ٿو ته اسان کي ڇا ڪرڻو آهي. جو چاهين چونڊ تون، جو چاهين چونڊ تون، مڻيو توڙي ماڳ. مڻيو معنيٰ هيرو جيڪو، يا ماڳ معنيٰ صحيح رستو جيڪو. يا ته پئسن جي ڪڍ وڃ، مڻين جي ڪڍ وڃ، يا ته صحيح باغ جي ڪڍ وڃ. ڀوري تنهنجو باغ، آء تنهنجي وس ۾. هي سڀ اسان جي هٿ ۾ آ، سڀ ڪجهه اسان. مان اها آئي ڪويتا ڪمپوز نه ڪئي ته مان کي پهرين لڳيو ته هي ته معنيٰ ڪويتا ته ڏاڍي سٺي آ پر هڪ ٻه دفعا جڏهن مان پاڻ هتي ٻڌائي نه ماڻهن کي پوء هاڻي مون کي ان ۾ لڳيو اڃا وڌيڪ گهڻا نيا معني ٿا نڪرن. صحيح ڳالهه آ. هي ايڪچولي بريڪ اپ سانگ آ هونء پر جيئن ته شاعري ۾ ٿيندو آ ڪڏهن ڪڏهن ته هڪڙا هڪڙي نموني ڳالهه چئبي آ ان مان ڪوئي ليئرڊ ميننگ به نڪرندو آ اندران. جيئن فيض احمد جڏهن چوندو آ مجھ سي پهلي سي محبت ميري محبوب نه مانگ ته مٿان سرفيس تي ته ائين آ ته عاشق محبوب کي چئي ٿو پر اندران وڃي نظم نڪرندي آ اها وطن پرستي جي ۽ تاناشاهي جي خلاف ته هن ۾ مون کي لڳيو ته هي بريڪ اپ سانگ آ ڀئي اگر ڪوئي ماڻهو ڪنهن کان وڇڙي ٿو ته ڇو فسانو ڇو ڪجي ڪوئي هن جو ڇو نه سٺي نموني وڇڙجي ته اها اپليڪيشن جيڪا آهي اها ماڻهن جي مٿان به ٿي ٿي سگهي ملڪن جي مٿان به ٿي سگهي ٿي نه. ٻه ملڪ اگر ڌار ٿين ٿا ته پوء اهي به ڇو اهو وڇڙڻ کان پوء ڪوئي فساد ڪن ڪوئي بهانو ڪن ته ان اينگل سان به ڏسجو ان کي ته ايوب کوسو. جي ارشاد. اوريجنل ڪمپوزيشن سيف سميجو. ضروري ته ناهي. ته ناهي ضروري ته ناهي وڇڙڻ لئه ڪوئي بهانو به گهڙجي، وسارڻ لئه ڪوئي فسانو به گهڙجي. ضروري ته ناهي جو سانجهيء جي ويلي ڏيئي جي ويجهو اداسيء ۾ ويهي پنن جي چپن تي هي لکجي ته جانان هان توکان سواء اڌورو مان آهيان. ۽ لکجي ته مون کي ڀليل شام ٽاڻي گهڻو ياد ايندي ها ايندي تون آهين. ضروري ته ناهي جو ساحل تي وڇڙي وري ڪنهن جي پيرن جي خوشبو جو پڇجي ۽ آڌيء جو تنها ٿي رستن تي رلجي. ضروري ته ناهي، ضروري ته ناهي جو دل جي شهر جي سڄي ايڪلائي ستارن. پنهنجي دل کي ٻڌائي به ڇڏجي. ضروري ته ناهي جو پاڳل هوا کان کلي ڪنهن جي زلفن جا احوال وٺجن. ضروري ته ناهي، ضروري ته ناهي. گهڻي يادگيرين جا خيما اڌارا، ٿڌي موسمن ۾ ٿڌا ساهه کڻجن، ٻه ٽي لڙڪ هاري ڪتابن ۾ رکجن، ڊگها درد من جي اکين ساڻ بکجن. ايول ڪنچ ڪاري وڃان من جي بر ۾، رڳو نيڻ اڪجن، رڳو لفظ گهٽجن. اٺو ليائو جانا، ضروري ته ناهي جو ماڻهو اجايو پٿر ٿي نه سوڙهو، کڻي خاص موسم جيارن ۾ وڇڙي، خزائن ۾ سوچي، بهارن ۾ وڇڙي. ۽ وڇڙڻ لئه ڪوئي بهانو به گهڙجي، گهڻي دير تائين ته سگريٽ سڙجي. او دلبر او پيارا ضروري. ڳالهه ڪنهن کي ٻيهر نه ڪجان. وسارڻ لئه مون کي وري تون چئجين نه. اڄ ڳالهه ڪئي ٿي ٻيهر ڪجين نه. وسارڻ لئه مون کي وري تون چئجين نه. ڇو نه چئجين؟ هو منهنجي لاء سهڻا، هو منهنجي لاء سهڻا، سولي ڳالهه ناهي مان مجبور آهيان توکي وسارڻ منهنجي وس ۾ ناهي مان مجبور آهيان مجبور آهيان سچ ٿو ٻڌايان مجبور آهيان سچ ٿو ٻڌايان. هو توسان جڏهن کان وئي دل اڙي آ توسان جڏهن کان وئي دل اڙي آ ٿي پئي سهاڻي منهنجي هر گهڙي آ ٿي پئي سهاڻي منهنجي هر گهڙي آ هو تو ۾ دل الائي تو ۾ دل الائي ڏٺو يار ڇا آهي مان مجبور آهيان توکي وسارڻ منهنجي وس ۾ ناهي مان مجبور آهيان مجبور آهيان سچ ٿو ٻڌايان مجبور آهيان سچ ٿو ٻڌايان مجبور آهيان. سچ ٿو ٻڌايان. آئون ڇا ڄاڻان عشق مجهارو آئون ڇا ڄاڻان عشق مجهارو برهن وارا بار. توسان منهنجي سهڻا سائين رهجي اچي شل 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 توسان منهنجي سهڻا سائين رهجي اچي شل. طرف نه ٻئي ڪنهن خيال رنڀويا طرف نه ٻئي ڪنهن خيال رنڀويا. طرف نه ٻئي ڪنهن خيال رنڀويا تنهنجي سدائين تار هو تنهنجي سدائين تار هو توسان منهنجي سهڻا سائين رهجي اچي شل رهجي اچي شل. رهجي اچي شل، رهجي اچي شل، رهجي اچي شل، توسان منهنجي سهڻا سائين رهجي اچي شل. هوندي هميشه گڏ اسان سان، هوندي هميشه گڏ اسان سان. هوندي هميشه گڏ اسان سان، هوندي هميشه گڏ اسان سان، نيڙي وهايم نار، هو نيڙي وهايم نار، هو توسان منهنجي سهڻا سائين رهجي اچي شل، هو رهجي اچي شل، رهجي اچي شل، رهجي اچي شل، رهجي اچي شل، توسان منهنجي سهڻا سائين رهجي اچي شل، هو توسان منهنجي سهڻا سائين رهجي اچي شل، هو توسان منهنجي سهڻا سائين رهجي اچي شل. مهرباني. آهي آيس پانڌ ۾ ميا، پاهي آيس پانڌ ۾ ميا، اوگڻ عيب اپار ڍوليا مون سان، پرچن شال پوار، پرچن شال پوار ڍوليا مارو مون سان، پرچن شال پوار، هو پرچن شال، هو پرچن شال پوار ڍوليا مارو مون سان، پرچن شال پوار، پرچن شال پوار ڍوليا مارو مون سان، پرچن شال پوار. ماسٽر چندر جو هڪڙو ڏاڍو پرچليت رٺائي رهن شل هجن ڪوشش ڪندم. سڪ سنگت جو يار سڳو، ڪڏهن مان تو ڇڪيان ڪڏهن هو تو ڇڪي، هو اها رات وصل جي هڪ بي وٽ، ڪڏهن مان تو ٽڪان ڪڏهن هو تو ٽڪي، هو غم درد جدائيء جو جي اچي، هو ڪڏهن مان تو سڪان ڪڏهن هو تو سڪي، سچي محبت جو آهي ڳاڙهو چندر، ڪڏهن مان تو ڌڪيان ڪڏهن هو تو ڌڪي، هو منهنجا سهڻا مٺي مٺي تعريف، هو منهنجا ڍوليا، هو منهنجا جاني، هو منهنجا سهڻا، هو منهنجا ڍوليا، هو منهنجا جاني، هو رٺا ئي رهن شل هجن حياتي، رٺا ئي رهن پر هجن حياتي، هجن حياتي سهڻا هجن حياتي، هو ڀلي پيا وڙهن پر هجن حياتي، رٺا ئي رهن شل هجن حياتي، هو جدا ٿي رهن يا هو. گڏ ٿي گذارين رکن راضپو چاهي ڪاوڙ پيا ڪن هو اچن نه اچن سهڻا اچن نه اچن هو اچن نه اچن سهڻا اچن نه اچن پر اچن نه اچن شل هجن حياتي هو رٺا ئي رهن شل هجن حياتي هو منهنجا سهڻا هو منهنجا ڍولا هو منهنجا جاني هو منهنجا سهڻا هو منهنجا ڍولا هو منهنجا جاني هو منهنجا جاني هو منهنجا جاني. ۽ اڃا.